कई बार तो गुरु दादा मुखातब शिलवा अल्लाह के ताव किताब को ता किताब दे चार साल दे नुतार तमवेर काजी से हुई पता के दरी एहतिमाल दी यो एहतिमाल जे के बात तो गुरु दा किताब ही काफिरान सा वे एहतिमाल जे दा किताब भी द द्वारो परीके सा उस दरी एहतिमाल जी कर गई जे कई पता गुरु दा किताब दे सिर्फ मोमिनान सा او مع المؤمنين يا خطاب ده مؤمنان سر خاصة اس مؤمنان کو ایمان در وڑا دے مکو کرنا کی نبی و تعالیٰ سا دوئی جی کیا بتاک بورو نو قاضی سے فرمائی وجد تا دا مؤمنان سر دا خطاب صرف زباطن دا احسان دا چالا بدو احسان دے یہ تقریر منتی علیہم تپار دا ثابت اور دا احسان پا دے مؤمنان و تبعی دی جب اللہ رشتہ دا دے مومنانو دی الکفرہ تبعید الکفر دا رشتہ دا کفر دی عنہم دا دے مومنانو استاسو نمبر کفر دیر بنی دستاسو دا شانہ سکر کفر کے اس دا بر احسان کول او تبعید دا کفر دا مومنانو نا سکر کیف یو تصور علا معنی پدی معنی سر جی اللہ و تبر بی کیف یو تصور من کفر کفر مومنانو استاسو دا شانہ سکر کفر و تصورش دستاسو دا شانہ دیر بنی دے وجہ دارا چھ کتن احواتا تاسو بڑوئی اموات مانا دا اے جہالا اے مانا کی فا جاہلا سر تاسو جاہل ہوئی چی کم در فرح یا کم اللہ تاسو دا جون در کم نبی حیات مقابل دا جہل دے نو سمانا شوالا نو احیا کم بی ما افادتو من العلمی بل ایمان اللہ تاسو دا علم اور ایمان نسی دس تاسو حیات سم یمیتو کم بیما تاسو دا راشی مرگ الموت المعروف موتی معروف براشی دوری الانتقام ثم يحييكم بما تصل على حياتك في الحياه الحقيقيه ثم اليه ترجعون يصيبكم الله بما تصل اجل الصواب درك فكم صواب سر بما لا عين رات اما صواب رجستر غري دري ندي ولا اذن سمعت وغن اور دري ندي بلا خطر على قلب بشر قولت يشبه دي سوچ بڑا دي انسان دا دري كتابات ذکر کو ایت کریمہ کی ٹکیا راغلے دا حیات دے او دا ممات قاضی فرمائی حیات دری معنی کولیش اور چی انکل حیات پا دری معنی سر آلی نم امات پا دری معنی چکل ای مقابل دی نوال حیاتو حقیقتن حیات مانا حقیقی صدا پھر قوت الحساسا حیات جو کم دے بلا مانا حقیقی دا قوت حساسا دے کم بانی چی دا تحس ملاوی پا کم بانی چی حیوانیت ملاوی تمام حیوانات سے دا حساس حساس چیتے در گتا لاس والا یوسی لخت والا یوسی نا مکوئی گی ٹھوکوئی نو کہا ماشے دے نو ام چیتے والا لاس روڑی حساسیت دری پاسی گی او کہ مچ دے نو ام چخ چا روڑی نو پاسی گی او کہ وہے در کہ خر در کہ انسان در کہ آتی دے ہو حس دا حیات چے کم جدا حساسیت دے تو حیات خلا مانا پوڑ دے حساسا دے یو او ما یخت زیہا سو کہ دا مانا کہی چھے حیات مانا قوت حساسا نو اگا چھے مقتضی دا دی قوت حساسا دا یا مانا شولا وسم بیا الحیوان حیوانا او پا دی بانی بے حیوان حیوان مصرمہ کی جیسا کہ پدے کی حساسیت دل یا مانا دا حیات دوے مجازا پی قوت نامیا دا حیات استعمالی جی مجازا پا قوت نامیا کی قوت نامیا چھے کہ دا بوٹی دی دا ونی دی تارے کی چکر دے پس دو نے دی نہ دے کہ قوت انعامیہ دے غٹی کہ وہ حساسیت ہو بکی نشتا کہ دا دا قوانا دا طول اگواتا یوسی دا او تخلیقی تا نظام راک کر گی اجیزان نشی راک کر دلے حساسیت بکی نشتا خود مو بکشتی غٹی گی نو دا بھی او حیات دے چکر قوت انعامیہ کی استعمال نگا لی اگر ہم من طلائعی ہا زکر دا قوت انعامیہ او مو من طلائعی ہا دا دا اول دا حساسیت نلے و مقدماتی ہا دا مقدمات دا حساسیت نلے اول چه کم ده نو نبوی بیدن ترجی شی نو حیات بکرش دیم معنا ده حیات و بی ما یختص الانسان اما چه خاص بی ده انسان پسی من الفضائل انسان پسی چه کم فضائل خاص دی نو حیات پدی مانا کم استعمالی انسان پسی کم فضائل خاص دی کل عقل والعلم والایمان ایمان
عقل علم دا انسان کی وی دا حیات دے ان حیث انہو کمالہ سکدہ کمالات دی وغائدہ وغائد دی حساسیت دا کرچہ دا حیات درے معنی دی صدق پرمی والموت بی ایزائی ہو موت دی فمقابل کی دی چھ سکتا دا حیات مانا کی دانی مقابل کی بدل موت مانا کی دی اقابل بی شعالہ میں مقابل ہوا دی کلی مرتبہ کی بشاد نزی کر دی قال تعالی قل اللہ یحییکم ثم یمیتکم یحییکم اللہ بتا سل حیات کی دلتا حیات مانا دا حساسیت سرلا جوان سرلا تا سل جوان در کری حساسیت قوت بدر کی سن بیو بیتو کو موت داغے مقابل ادا سی وقت براشی چی بے بتا کے حساسیت نہیں دے بنا کوئی کی یہ وقت مطلع شان کے معشو موقع نا تو تلی دا چیکن دے مڑی دا تو خلق ویدہ اپنان کے اپیا مڑا دا ناغا معشو مغا بدی نا کوئی دلا ناغا سوچ کو چی دا مڑا سی شیطا بے تلی غلی شان دا دی مڑی دی خبوتا ناستا دا او دے مڑی خزی دا اخبی گھرائی چی اس بدی لگی دا تیو ہوئی کا نا چی خبوی لگا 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 اینی کو سارا حساسیت کٹ شوی دی او دی کتو نمخ کے کتاو لخمی کرمو دی دلتی وحالی دا پاکی حیات و حساسیت او چکر یو بیتو کم شو نوز دی که حساسیت بیش تک اپنی گلے لتی نوی دا اماتا مقابل دی حیات حساسی کی دی وقال تعالی اعلم ان اللہ یحیی الارض بعد موتها پوشی ان اللہ یحیی الارض اللہ جب دیکھ ایز مکان دلتا یحیی اگر حیات حساسی نہ دے بلکہ دلتا حیات نامیہ دے جم دے کہ اسمکہ پر اسمکہ باندے واخر چے کم دے نامیہ اور بھوٹی نامیہ دا پیرا بھوٹو کئی بعد موتی ہا دا موت مقابل دا دی نمو دے پس دا بچوانینا چے دا گے کہ نمو دوا پدے کہ حیات نہ دے نمو دا موت مقابل دا نامیہ دے یحیی حیات نامیہ مراد دے دریم اللہ فرمائی او من کان میتن فاحييناه اغا سو چاغا مړوي فاحييناه من اغلا جوان ملکو هدانه چې ګنې کافر مړو په ایمان سره جب دې شو نو ان کان میتن دیو کافر فاحييناه من اغلا جوان ملکو په ایمان سره او من کان میتن دو مړ په جهالت سره فاحييناه من اغلا جوان ملکو په علم سره او ان کان میتن دیو چې کوم دې مړ بی عقلا فاحييناه من اغلا عقل ورکو وجعلنا له نورا يمشي به في الناس دا خو درې معنی دي و ایزا اوسی په بها الباری او چې کله په دې حیات سره صفت د الله جل جلاله راشي دا حیات خو د الله د پرم صفت راځي نو د الله د پر کومه معنا وای د پر وای اورید بها بیا مراد په دې سره صحت او اتصافه بالعلم والقدرت بیا معنا د حیات دا چې صحیح له چې دا موصوف شي په علم سره په قدرت سره دا علم او قدرت اللازمه دې لهذه القوه چاہا لازم کہ دے قوت دے پینا چکا قوت پا مانکی دے یہ بیدا مانا مرا اب یہاں مانا دا مرا دے چھ او مانا قائم بے ذاتی حیات دا اللہ پاکی و مانا دا چھ قائم دا ذات دا اللہ پاک پسی یک دا زیزا دے گا اگر تا قازا دا علم و دا قدرت کی حال الاستعارت یہ بطریقی دا استعاری سا تا وہ قیلتی چھ کم دے مشہورا یو جرور کو ذکر کے وقرآ یعقوبو قاری سے یعقوب اگر چھ دا بستر کی ترجعون ہے دا ترجعون ویلے دے بے فتح تا فی جمیع قرآن چکم زکی دا تکی رازیم آگا چنان کتا بلکی بے ترجعون سرام